القصہ۔ واجہ القصہ بی روچے روزگارے بی پادشاہ، پادشاہ اللہ تعالی وتن یا سرزمینی پادشاہی۔ پادشاہ ملکا ہستا واجہ پادشاہ، پادشاہ، بادشاہ، بادشاہ و ہمشن کل دنیا بادشاہ ہیں نا۔ او دو جہان بادشاہ ہیں۔ یہ پادشاہی ہے نا، پادشاہ، پادانی شاہ۔ واجہ اے پادشاہ کماشی ء کماش ء بچار گو سر دور دا چہ دنیا شو رخصت بی۔ چک ورنا یا ورنا نشت پہ پادشاہی ء چندے مدتی پادشاہی کتی پت کہ مو غمگین ء گوشی من نیلوں یا پیرمردے پہ ملکا ہو۔ منی پت مرتا درستانی پتا من درو بایدیں پیرمردان درستان بکشیں۔ منی پت پیرمردے بیتا شتا، من دگہ پیرمرد وتی ملکا نیلوں، درو بایدیں جوان ببان۔ منی پت کہ شتا، منی پتا گوں ہور پیرمرد ہم درو باید بروان۔ بگرے بکش دے، نکشیں فوجا زیروں کانش من لوگا درستان کشوں۔ پادشاہ واجہ آرڈر۔ او، ایشی ء بگر آ پادشاہ زور ما ملک حکومت ء گران کشاں، پیرمرد کشتاں درو بیچارہ، بلے یک سر مسترے ہستا، این فوج مستر من لکھتا، فوج مستر وتی پت فہمیدہ یا پت سک دوستا، بے حد و حسابی ہم دوستا تو گوشی، ہاں، نی فوج مستر وتی پت نہ کشت، وتی پت گئے یا صندوق اڈی کو پت کو صندوق۔ اے پت قصہ اے کہ پت نہ کشتہ، مئے بلوچی ء سئے چار انچیں قصہ۔ اے مئے قصہ دگہ وڑیں نے، یک دہواری ء رند اے شپی انچیں قصہ اے جتگ ء۔ بلے آئی فرق ء منی گہ طرز طریقہ دگرے۔ نی واجہ اشی ء وتی پت نہ کشت۔ پتی نہ کشت، پتی پیٹی ء کتو۔ خوراک مراک درو چیزی ہر جا رپتی پیٹی گوں وت برت گوں۔ فوج مستر ء۔ او مسترین دگہ آخری دگہ جنرال، جنرال، منرال، کرنل، منرال درو ہمشی دست چیرا ات۔ جورج بوش ء دگہ پادشاہ فوج ء۔ فوج یعنی بغیر اشی ء فوج یک ساعتے دے آدمی سرت نہ کو۔ پتا ہنرمندی درو سوج دات کتاں۔ او۔ کہ یعنی بے تو فوج ہچ مبی نفس کشت مکن۔ درستیں رپک راہ ہم بلد ء فوج مستر ء۔ آتک فوج ء چوش کنے، گوشی مستر کہ دانے ما ہچ کت نہ کنے۔ فرمان ہمائی دست ء۔ او۔ فوج ء چتو حرکت بدن۔ نی واجہ فوج مستر ء اے کماش ء تجربہ دیدہ کتگ ء چک۔ اے پت چک تاں ہم، ہم دو دانا دوست سنگت تاں ہم۔ وتی پتا گوں ہم سنگت ء ہم دوست ء۔ ہم پتی ہم دوست تی ہم سنگت تی۔ اے واجہ پت و چک۔ اے پادشاہ حکم آخری آرڈری دات، گوشی، پیرمرد شما درو کشتن، گوشی، درو کشتن۔ گوشی، ہچ پیرمرد ملکانی درو جوان، گوشی، آ واجہ درو جوان۔ پیرمرد ہچ ملکانی درو پیرمرد کشتن۔ واجہ نی شر نی شما ہمیں خوشی ء ما شما بریں دریا ء یا سیلے کنیں تریں۔ او تریں یا سیلے کنیں یا گردشے کنیں۔ اے گونڈیں چہ گونڈکیں قصہ اوکے، بلے وشیں قصہ اوکے نا۔ نی واجہ پت چک رند دریا تریں سیلے کنیں۔ شتاں واجہ دریا سیلا، شکار دریا۔ شان وتی گنا خوراک 40 روچ واسطہ زورتگا، ہمیں کشتی توکا پر کتگا۔ جنگی مزنیں بوجیگیا، جنگے گا۔ درو وتی گنا امکانات چیز، شکار وسیلہ مسیلہ درو مان کشتیا۔ شان کشتیانی فوجیاں گوں، لشکر وزیریاں گوں، سرمستر فوجاں گوں، گوں فوجا سرمستر ہمیں صندوقاں گوں۔ پادشاہ ابرے جست کو، واجہ اے چی ہے ترا گون ہے؟ گوشی، پادشاہ اے اصلی مئے دار و مدار ہیں۔ اگہ اے مبی، ما شما پہ ہچ دریا بریں جای گیر بکنیں، اگہ ما شما را برکینی ہمشی، او منی سیاست درائیں پیٹی توکا۔ زانتی اے چو اشکتگ تی کہ فوج ء سرمستر سکیں زرنگین و چیے، بلے ہر جا رو ای پیٹی گون انتی۔ یا چیزے کہ گیر کن، پیٹی کرا کہ پیٹی کم پچ کن چاری، بس خلاص مشکل حل کن۔ یعنی گوشی منی جادو ہیں پیٹی توکیں۔ اگاں ما پیٹی ءَ میاروں، ما سبکاں ہچ۔ او جائے گیر بکنوں، گڑا ہچ چیز کت نہ کنوں۔ گو شر، بالاخرہ شتاں دریا شکار کو، جائے ترتاں اے دیما، ترتاں دریا آ دیما۔ رپتاں جائے ترگاتاں نکنے پیرمردانی بددعا جتاں۔ چتو کہ انچو پیرمرد کشتگا۔ دریا رپتاں جائے گیر کو دریا بچا۔ دریا کوہ و نے کہ مردم گیر کن یا وت من پیچ۔ گوشاں سرباز پیچ نہ خطرناک۔ پیچ و مان نے۔ کہ دریا صاف ہر جا دل لوٹی برو ہر نیمگا روئے۔ یا جائے رب وجہ گیر کنی۔ چتو گیر کو؟ ببخشید، نی شانی گیر کنگ اے بیت کہ شان دریا توکا روگا تاں، چو پنچ لنکک، پنچ شاخ، چو شما سمجھنو، پنچ شاخ چہ کشتی دیما چہ دراتک۔ دیما کشتی دیمی داشت، نشتی دیما روگا۔ چہ ہرچی زور جا، گلے ونہ، نپستگ، بکس بادی ونہ کو۔ چڈے گوشے ماشین گیر کتا، بکس باد کتا۔ بکس بادی ونہ کو۔ یعنی ہمیں پنچیں لنکک کہ چہ دریا دراتکگ، ہمشی اگہ داشت۔ کشتی نشت دیما روگا واجہ۔ کشتی اگہ داشت و اشان چارو ناخدای حال دا، گوشون پادشاہ بیا کہ کشتی چیزی پنچ شاخیں دراتکا دیما چی، کشتی دیم داشتا، نیلی کشتی دیما روگا۔ نیلی کشتی دیما روگا، پادشاہ چارا بر دانداگا، بر ریوس، برو پشتا۔ کشتی واجہ لگے لوٹتی پشتا در حرکت بکن، در نگا ریوسا برو۔ دیگہ پنچ شاخے انچیں چہ پشتا دراتک۔ پشتا چہ دراتک واجہ کشتی نہ دیما شت کن، نہ پشتا و نوی بغل برو۔ پرمان تاب بدن، اے کشا برو۔ نی مردم رانندہ اے دیم آ دیم کو، ہرچی گوشی بوچ تو کن، چون سیاست کن، چطور دچ در بیاینی ما شما۔ دریا توکا گیریں کتا نہ، جند شدا میری ہمدا۔ 40 روچ گیشتر ورگ مارا گون نی، ما 15 20 روچ بی دریا توکا ترتگیں، کمو ورگ دے منتا 20 روچ واسطہ۔ 20 روچ گیشتر زندگ و نہ، دگہ چے کنیں؟ من خوراک آپ کٹاں۔ یعنی ہنچو فکر کنگا واد متا او کہ چے بکن، یعنی پادشاہ سرہوشن شتا کہ سرمستر لشکر جست بکن۔ نی فرمائی وت سیاست داناں، لاتی وزیراں، لاتی قاضیاں۔ بجنیں نوجواناں فکراں، گوشی با مئے دور چون چیزی نہ گوستا۔ ہاں۔ ماشینی ونے کشکا چشکا برو دندگا، بے دیما برو دندگا، یہ کشکا در بیا۔ دیمی گا باندے۔ ہرچی جنگا زور نبی۔ چے کناں؟ گوشی دگہ راہی نیہ۔ ایشا جست کنے، گوشی با مئے ٹیما چون چیزی نہ گوستا، ما ندیتا۔ کہ دریا تو کشتی برو پنچ لنکو چہ دیما در بہ کشتی بداری۔ لوٹتی دندگا برو پنچ لنکو چہ پشتا درات کشتی چہ دنبا چہ دیما دوئیں طرفاں داشتا۔ اے بگلا برو، ٹائر و پینے تاب بدن چو برو۔ دیما پشتا بی اے کشا چی برو۔ تاب کن کشتی بل دیر راہ رو تاب کن چو نزدیک ماشین ٹائری و نہیں کہ جا بجا بتری۔ جا بجا ترت نہ کن۔ نی وجہ نا ہر چی کنگا فکر۔ جوان گوشاں واجہ مئے ٹیم چے۔ نی پادشاہ زانت، نی یک دو وزیر کہ زرنگ اتاں۔ شی واجہ ترا این پیرمردانی حقاں جتا، این پیرمرد تو انچو بے گناہ تو گتا کشتگ کوشارینتگا۔ گوشی ما و نہ کوشارینتگا، من گوشتا من لوٹتا امتحان بکنوں۔ من گوشتا امتحان کیا من چاروں وتی پت دوست بی مکشنتے، من منی ہبر سرا۔ ما مجبور بنا کتگا، من انچیں گپے کتا۔ من وتی پت گمان چے، من گوشتا منی پت شتا اے ہم برو۔ منی فکر اے بیتا، بلے آہاں چے مکت پت مکشتنا۔ بالاخرہ نی گیر کتنی پادشاہ انچیں کہ خوراک انچو واجہ گوزان گوزان نی ہفتگے سر اتکا، ہفتگے رند شما مریں۔ کلمہ بوانیں، اللہ اللہ کنیں، خدا شما را ببخشینی۔ او نی پریاتیں، زاری ہیں، خدا ببخش کہ ما نی، بل نی ہما سرمستر لشکر خبر نہ کنن، چاہیے جست نہ کنن، آ خبر نہ کنن، گوشی کہ بلی شر گیر کنن، نی من جست کنم، بلی آخری خوراک خلاص میں۔ نی واجہ پادشاہ پریات گوشی، یکے سیاست کنے چہ اے ولایت آن دریا توکیں، دگہ جاہے نے کہ ما اوژناک کنیں، دریا بیچا اوژناک کنگ روگا نبی انچو راہ۔ چطور بکنیں؟ بالاخرہ چے کنیں گوشی؟ نی گوشی، دگہ راہی نے گڑا۔ آخر ءَ گوشی، گڑا مردماں گو پادشاہ کہ یکے ترا ادا چہ ببچینی، تو آئی ءَ چے انعام دئے تئیں پادشاہ؟ پادشاہ گو ما آئی ءَ انعام ہمے داؤں کہ ما آئی ءَ گروں وت جاگہ نندنوں، پادشاہی من نہ لوٹوں، پادشاہی کنوں ملک ءَ۔ شو پادشاہی نہ، نیم پادشاہی آرڈر ہمائی دستا بدے، شو دونی۔ شو بیا بلک۔ پادشاہ واجہ لکھیت، امضا کنت، وت وزیر و نخست وزیراں گوں ملا و قاضیاں درستاں ہور۔ نوشت واجہ آمادہ کو، لکھت برابر کو۔ نی سرمستر لشکر ءَ گوا ما اے بنداش ترا آزاد کنوں۔ من روت پیٹی جادو کرا، جادو پیٹی ءَ گوشوں، منا آ سوج داں۔ جادو پیٹی ءَ دگہ زانوں چے مانے ترا سوج داں؟ گوشی جادوئی مان۔ چی مانے؟ بلے کس اوں گوں مئے جادو گار بنت چو۔ اے رو پیٹی تو کہ جادو چی کماش نی پتی نی گونے تی۔ رو پیٹی ءَ پچ کن خوراک مراکی با دنت۔ گوشی بابا چے مشکلے؟ گوشی اے و مزنیں ہبرے نہ۔ او چے بکنے؟ گوشی اے برو دیما ہمیں پنچیں لنکک کہ شاخ چہ دریا در اتکگاں، دو لنکک چوکاں پیش دار، دو لنکک علامہ دوستی نہ، دو لنکک چوشکاں پیش دار۔ بگو ما دو نفر متحدیں، اگہ دو نفر متحد بی، پنچ نفر ناتفاقیں نہ جان۔ آں گوشتاں پنچ نفریں۔ تو بگو ما دو نفر متحدیں، ما تونے شما پنچیں نہ بجنیں۔ فقط ہمیں علامت۔ ہمیں علامت رو دیما داں، پنچیں لنکک روانتیں آپ چیرا۔ پشتی کہ ہمیں علامت داں، آپ پنچیں لنکک روان۔ راہ پچ بی۔ نی پادشاہ ای وتی وزیر وزرا دانشمند شما ہمیں ہم نزانت۔ علامت دو لنکک شما پیش دار، شو واجہ ول مئے ٹیما چین دورا نگوستا اے چیز۔ ما ندیتا، مئے ٹیما نبیتا اے چیز کہ یعنی ما دو لنکک پیش داریں، آروان چیرا ما چے زانتا۔ شی چیزا یاد برے بلک کے وڑ شیا۔ شی یاد گپتنی دگ براگا گیرن کو ہمیں علامت دائیں۔ سلامت باتی واجہاں۔ نی ہمش دوئیں لنکک دات، او در رفتن پیرمرد کماش کشت، گوشی کماش من جادو شما وڑ زانوں کئیں؟ گوشی من سوج دات کن۔ یہ واجہ سرمستر، واجہ لشکر بیت، واجہ چے گوشوں؟ پادشاہ، پادشاہ لکھتا داتگا۔ یعنی وت پتہ احترامی ہنداں، واجہ پتہ احترامی دا، ودا وت من بیت۔ بین الملل رئیس ہیں واجہ کماشی، ہمودا نشتہ پادشاہ مجلسا۔ پتہ احترامی ہندا۔ شی ما اودا انچیں گپے کتا، شما رپتا وت پیرمرد رو کشتگاں۔ نی ہمشی واجہ پتہ آزاد کو بیچارگے، نی ہمشی گوشت تو آزاد ہے۔ او اے مزنیں فہمیدہ مردمی۔ اگہ آروچی اے دریا گوما بیتیں، ما شتگتیں دریا۔ مئے جان ہمیں پیرمرد ء بچے۔ واجہ پیرمرد ء واجہ مستر کت و نندیں پادشاہ ء تخت سرا۔ واجہ ما دا ہمدا گون تے نی سر لشکر ء پتاں آزاد بی۔ نی واجہ سرمستر بی تو کماشیاں سرمستر بی۔ مارا ہمدا واجہ سرمستر ء دا زر، زر ما کو ہر، ہر مارا دا چر۔ لیٹ گے واجہ ہمیں رودا مو نا۔ ما دا ہمدا گون تے واجہ مئے قصہ ہلاس بی۔ اللہ مہرے، اللہ حافظ۔